اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکے ہو تے بڑے ہو، السلام علیکم۔ شاد رہو، آباد رہو۔ اجا نا ولاگ وی مچھی نا ہوسی، کیونکہ سردی انتہائی شدت نی ہے، لہذا اس موسم وچ مچھی نی ویڈیو بنانی، مچھی نا ولاگ بنانا اور مچھی کھانی بہت ہی اعلیٰ چیز ہے، مچھی کھانا۔ تے لہذا اساں اسے نسبت نال ہی مچھی نی ویڈیو بنانے آں، کیونکہ منگلا ڈیم نی مچھی بہت زیادہ آ رہی ہے، بہت زیادہ شکار ہو رہیا۔ لہذا ہتھوں ہتھ وکی جانی ہے۔ اج جاساں اتھے اے ڈیپو ہے پر تکساں کیا صورت حال ہے۔ تے مچھی نی ویڈیو بناساں، مچھی نا ولاگ بناساں۔ اس موسم وچ طبی لحاظ نال، کیونکہ میں حکیم وی ہاں، اس حساب نال تساں کی ماڑا مشورہ وی ہے کہ اس گرمیاں نے سیزن چ ہفتے چ ایک دفعہ ضرور مچھی کھاؤ۔ مچھی کھاؤ، کوئی وی ہے، سنگھاڑا وے، ملی وے، روہو وے، گلفام ہے، کوئی وی ہے، مچھی استعمال کرو، مچھی نا سوپ استعمال کرو۔ جنہاں کی شوگر ہے، انہاں واسطے وی بہترین، جنہاں نے جسم چ زیادہ ٹھنڈک ہونی ہے، سردی لگنی ہے، انہاں واسطے بڑی بہترین مچھی ہے، بڑی اچھی غذا ہے، خون پیدا کرنی ہے، شوگر والے واسطے خاص کر۔ تے ڈاکٹر دل آلے بندیاں کی وی دسنے ن، ہارٹ پیشنٹ جیڑے، انہاں واسطے وی مچھی بڑی کمال چیز ہے۔ لہذا اس موسم وچ مچھی استعمال کرو۔ ساڑی منگلا ڈیم نی مچھی بہت اعلیٰ گنی جانی ہے، بہت ہی اچھی کوالٹی نی ہے۔ کیوں؟ اے دریائے جہلم اپر بند بدھیا گیا تے منگلا ڈیم آخنے ن۔ تے لہذا اے دریائے جہلم ہے، دریائے جہلم چشمہ ویری ناگ تو شروع ہونا تے او اس معدنیات پروں گزری کے، جڑیاں بوٹیاں پروں گزری کے پانی جنا، اے پانی بڑا ذائقے والا، او پانی بڑا اچھا ہے۔ تے لہذا مچھی اے پانی استعمال کرنی ہے، اس پانی وچ رہنی ہے، تے لہذا مچھی وی بڑی طاقتور ہے، بڑی اعلیٰ چیز ہے منگلا ڈیم نی مچھی۔ لہذا تساں منگلا ڈیم نی مچھی استعمال کرو، خواہ کس ذریعے نال وی استعمال کرو، کیونکہ ساڑی منگلا ڈیم نی مچھی لاہور، پنڈی مارکیٹاں جانی ہے، تے مچھی بڑی اعلیٰ اور بہت کوالٹی والی مچھی ہے۔ بلکہ ٹراؤٹ مچھی تو بعد اگر ہے تے اے مچھی منگلا ڈیم نی ہے، بڑی اعلیٰ۔ خواہ کوئی قسم ہے، تھیلا ہے، ملی ہے، روہو ہے، گلفام ہے، اور وی بے شمار نسلاں نسلیاں، چائنا، بگ ہیڈ، سلور، اس طرح دیاں مچھلیاں جناب منگلا ڈیم وچ بے شمار، بے شمار مطلب ہے اس نی ورائٹی ہے۔ تے ہاں البتہ ماہ شیر بالکل کوئی نہیں رہیا یا نہ ہونے نے برابر ہے۔ تے اے استعمال کرو، سوپ استعمال کرو یا ویسے تلی کے کھاؤ، بڑی کمال اور بڑی مچھی۔ نہ دوا، اسی نہیں، نہیں، الٹرا۔ الٹرا، الٹرا۔ لو جی، اے کیڑی ہے؟ یہ سلور ہے۔ سلور ہے جی، اج مچھی بالکل کچھ ہے اتھے؟ نہ، ختم۔ ہن اتھے پئی وی ہے کونی؟ ختم ہو گئی ہے۔ کونی؟ تکیا۔ اتھے ہے نا یار۔ تکی ہے نا، دوائیں منجھاں گئیاں نہیں بنانا۔ کونی۔ کونی جی مچھی اج کونی۔ اج مچھی کونی ہے، تکو گئیاں جا رہیاں، منجھاں جا رہیاں۔ تے جناب، لو جی، بوم بالکل خالی ہے۔ اچھی نہ کیا جی، اچھا نہ کی نہیں؟ ہیں؟ کلے اچھی تکنے آں، اتھے کلے والا حساب ہونا۔ اے ہے پیا۔ تھیلیاں دو ترے۔ دو۔ گیا نکا پوچھنے واسطے۔ اے بھائی؟ پوچھنے تے گیا۔ جی؟ پوچھنے تے گیا۔ نہ، نہ، بس یہی ہے، شامی بائی چانس ہے جے مچھی آ جی تے۔ ادھروں آ جی، اتھوں ہی نہیں ادھروں۔ ہاں، منگلا شکار آ گیا۔ مین منگلا۔ کیڑی جگہ لوڈ ہونی ہے؟ جی؟ لوڈ کیڑی جگہ ہوئی ہے؟ ہیں بھائی؟ جی، جی۔ کیڑی جگہ لوڈ ہونی ہے؟ اے تھلے پاسپورٹ دفتر تو تھلڑی سائیڈ تے۔ تے آصفہ بھٹو والے پارک والی سائیڈ تے۔ اچھا، ادھر؟ جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہن ٹائم بھی ہے جی، ماشاءاللہ جی۔ تھیلا ہی تھیلا، جدھر جلو، تھیل ہی تھیل ہے۔ کوئی مچھی کونی سی، باقی نہیں، سنگاڑا شنگاڑا، کوئی ملی شلی، کیا وجہ؟ ہاں، تو کیا آخیا سی؟ ملی کٹی ہے نا یار، ہن ملی کٹی ہے نا ہن۔ آ ملی نا سر ہے جی، ماشاءاللہ ملی۔ او خیر، او ملی آ، بلے، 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 بلے۔ من گیا جنیا، من گیا۔ او، واہ۔ تے ملی ڈیپو تے۔ اچھا، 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 ڈیپو تو بنائی آ، ظاہر ہے۔ دسنے آں، تس چینل میں دسنا۔ اور خیر ہے، ٹھیک ہو؟ مچھی ٹھیک جا رہی ہے؟ زبردست جی، مچھی بہت اچھی جا رہی ہے۔ واہ جی واہ، تکو نا جی، جنے مچھی چھکو چھک لگے ہوئے نا۔ چڑا ٹائم دا رہیا جی۔ چڑا؟ جی ہاں۔ او خیر، او چڑا واہ جی۔ اس نا کیا ریٹ ہے؟ چڑا؟ ہاں۔ چڑا 600 روپے سیل ہو رہا ہے جی۔ 600 روپیہ، واہ واہ۔ اس نی خوبی کیا ہے؟ جی؟ کیا خوبی ہے؟ یہ بڑی زبردست چیز ہے جی۔ سارے دی طاقتور مچھی ہے جی، ذائقے چ بھی بہت اچھی ہے۔ سردی کا لاجواب چیز ہے جی۔ سردی کا لاجواب ہے۔ جی ہاں۔ واہ۔ یہ تھیل کتنا ہے؟ جی؟ جی؟ کتنا کلو ہے؟ یہ 5 کلو نا تھیلا ہے جی۔ بہت زبردست پیس ہے۔ ایک بار کھائیں گے، پھر یاد کریں گے آپ کو۔ منگلا ڈیم کی تازہ مچھلی ہے نا جی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے جناب ڈیپو اپر مچھی ہے جی، اے بھی ڈیپو ہی ہے۔ ماشاءاللہ جی، اچھی ڈیم، منگلا ڈیم نی مچھی ملسی تساں کی اتھوں بھی۔ اور انشاءاللہ جائز ریٹ۔ پیٹا مار، پیٹا مار اس نے۔ لو جی جنے، اے چیڑا بڑا زیادہ ہویا وا، چیڑے نا ماشاءاللہ ذائقہ بڑا دسنے۔ چیڑے نی بہت ڈیمانڈ ہے جی۔ ڈیمانڈ ہے، چیڑا گرم بہت ہونا، یہ گل ہے۔ ماشاءاللہ جی، یہ تکو جی مچھی پر مچھی۔ سب تو بڑی مچھی کیڑی ہے؟ سب تو بڑی کیڑی ہے تھیلا؟ سب تو بڑا تھیلا جی یہ ہے، 5 کلو۔ یہ 5 کلو ہے؟ یہ دانا 5 کلو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جا لا لین جڑے دے جی۔ ہن چھپرا آسی۔ چھپرا؟ ہن بالکل آسی۔ اسی چھپرا آخنے ہو، چیڑا آخنے ہو؟ اسی چیڑا بھی آخنے جی، چھپرا بھی آخنے۔ ہاں، چیڑا جی، اے اتنا کی رہنا؟ تے ودھنا وی ہے کونی؟ نہیں سر، یہ تقریباً آدھا کلو تک جانا ہے۔ آدھا کلو، اس تو اوپر نہیں جانا ہے جی۔ واہ جی واہ۔ آدھا کلو تک جانا۔ چیڑے 600 روپیہ؟ 600 روپیہ سیل ہو رہا، واہ۔ ڈیم تے؟ تے تساں؟ تساں اتھا کتنے نا دینے ہو؟ 600 روپے بیچ رہے ہیں جی۔ 600 روپے چیڑا تے یہ تھیلا؟ تھیلا 650 روپے۔ تھیلا 650۔ ماشاءاللہ۔ صحیح ہے جی۔ تے ملی شلی؟ ملی سنگھاڑا؟ ملی سنگھاڑا، سنگھاڑا کم آ رہا ہے جی، ملی کم آ رہی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ادھر آؤ، ادھر، ادھر، ادھر۔ لو جی، ماڑا چینل لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ جی، جی۔ تے جناب تکو اچھیاں اچھیاں ویڈیو ہوسن۔ جی۔ تے جناب ہن دیو اجازت، خدا حافظ۔